ڪراچي ۾ ڊوگسٽا پراپرٽي جي M B group of companies پاران دبئي ۾ پراپرٽي جي باآساني خريداري ۽ سيڙپڪاري ڪرڻ بابت ڄاڻ فراهم ڪرڻ لاء تقريب ڪوٺائي وئي. ان موقعي تي ڊوگسٽا پراپرٽي جي M B group of companies director Murk Ilahi Bakhsh Bukik ۽ ٻين ڌرتي ٽي وي نيوز جي رپورٽر بشير ميرجت سان ويچار ونڊيا آهن. اچو توهان کي ڏيکاريون. اڄ بلڪل ڊوگسٽا پراپرٽيز پاران نئون پراجيڪٽ شروع ڪيو ويو آهي انهي سلسلي ۾ چيئرپرسن آهي مرڪ الاهي بخش بڪڪ ان پاران جيڪو آهي سو هي لانچنگ ڪئي وئي آهي 10% جيڪي ڪسٽمرس آهن انهن کي موقعو فراهم ڪيو پيو وڃي. هتي مان دبئي جي باري ۾ ٻڌائڻ چاهيان ٿي ڪي توهان ڪيئن دبئي ۾ انويسٽ ڪري سگهو ٿا ٻيو ڇو توهان کي ڇا فائدو آهي اچو ۽ جنهن کي دبئي ۾ انويسٽ ڪرڻو آهي جنهن کي پڇڻو آهي ڪي ڪيئن ڪري سگهي ٿو جنهن کي سکڻو آهي how to brief how to give introduction about Dubai Dubai جي مارڪيٽ جي باري ۾. ڏسو ڪنفيوزن توهان دبئي جي اندر جو به آهي پهريان ته نون ريئل اسٽيٽس آهن نون ڊيولپرس سان ڪيو ته جڏهن به توهان ڊائريڪٽ ڪيو ٿا چاهي اهو آف پلان پراپرٽي هجي ته توهان جو ڊائريڪٽ ڪنيڪشن ڊيولپر سان ٿيندو آهي via email via your phone number so agent is just a person who connect with the developer so توهان هن تي ڪيو نه ڪيو ڀروسو جو مين دبئي ۾ ڊيولپر آهن تنهن تي توهان ڀروسو ڪري سگهو ٿا. آيا هون ادھر ڊوگاس پروجيڪٽ ڪي سلسلي ۾ ميڊم مورڪ ني ڪافي اڇي بريفنگ the اور مين سمجھتا هون يي جو پروجيڪٽ هي بهت اڇا پروجيڪٽ هي اور ايڪ اڇي اپارچونيٽي هي هماري وو لوگ جن جو دبئي جانا چاهتي هين يا وهان پي انويسٽ ڪرنا چاهتي هين تو ان ڪي لئي بڙا اڇا يي اس مين انويسٽ ڪرني ڪا موقع هي. Actually we are very happy to be here اور آج هماري پاس يي ڊوگيسٽا پراپرٽيز ڪي مس مرڪ جنهون ڪي بهترين ڪاردگي splendid I don't have words to say what exactly she is doing here but I am feeling very happy in here that ये इतना अच्छा काम कर रही हैं. مور ڪلائي صاحبه ہیں انهون ني جو پوري دنيا ۾ پراپرٽي ڪي حوالي سي جس طرح وو ڪام ڪر رهي هي وو قابل تعريف هي. ايوري ون هيز ٽو انويسٽ اور بهت اڇا ان ڪا پروجيڪٽ هي هم ني آج يهان پي وزٽ ڪيا همين بهت اڇا لگا. ماشاء الله انهون ني بڙا اڇا بريف ڪيا 10 آن 10 the رهي هين دبئي ڪي جو ٽاپ 10 ريزنز هي دبئي ڪي اندر پراپرٽي ڪيون انويسٽ ڪي جائي وو انهون ني مجهي اڇا بريف ڪيا. ڪئميرا مين حيدر علي سان گڏ Bashir Mirza, Dharti T V news, Karachi.